اور آیان گوشتی شما لگورے، ما ہمے واسطہ کہ منی چک مجبور بی کہ منی پتا کشاں، شمئی پت چک دا، ما تی چک قربان کتا۔ بلے ادا چے بیگیں؟ پہ 10,000 کلدارا، پہ اے ٹالرانی بھتہ ءَ، پہ زردارانی چمچہ گیری ءَ، پہ بارڈر ءِ ٹوکن ءَ چمچہ گیری ءَ پو چے کنگ ءَ؟ پوٹو کشگ ءَ، پوٹو کشگ ءَ۔ او ہما واجہ گوں گون ءَ، ہما زوراک کہ دا مخلوق ءِ حق ءَ جنگ ءَ، ہما زوراک کہ دا بلوچ ءَ را گوشاں تو مئے پادانی چیرا بہ بے، ہما زوراک کہ گوادر ءَ کسے تیاب ءَ مردم بے عزت کتگ انت، ہما زوراک ادا کسے گاڑیاں مردم ایرگیتکا بے عزت کتگ انت، ہمایانی واسطہ کار آیاں اور پیش دارگ ءَ کہ واجہ ادا مردم نے، بزاں منی قوم چو نزوری۔ اے تئی کسے تو غافل ئے، کس ادا نزور نہیں۔ تو اگاں اے طاقت ءَ پیش دارے، تپنگ و تیر ءَ، قسم ءَ منا خدا ءَ وتی پت ءِ کمر ءَ چہ پیدا نہ بیتگاں، ما وتی مخلوق ءَ کوشارینت نہ، من لاش ءَ دور داں۔ لاش ءَ دور داں۔ آ زندگی ءِ فائدہ چی اے؟ من کجا اے ملک ءَ چیلنج کنگ ءَ آں؟ ما کجا اے ملک ءِ قانون ءَ پروشگ ءَ آں؟ ما کجا اے ملک ءِ آئین ءَ پروشگ ءَ آں؟ ما وتی بنکی رائٹس ءَ لوٹگ ءَ آں، ہمائی ءِ سر ءَ سرکار ءَ وت دستخط کتا داتا۔ دیم ءَ کنزگ ترا ہونی کن، پد کنزگ پہ من آئے بے ما بلوچیاں۔ اے درو بلوچاں ادا نشتگاں۔ اے درستاں فیصلہ کتا۔ تو سجیں روچ چمچہ گیری کن، پوٹو بدے۔ تو اے پوٹو ءَ دے کہ مردم کماں۔ تو اے گپ ءَ چیا نہ جنے حق ءِ سرایاں؟ اے گپ ءَ پرچا نہ جنے؟ تو اے گپ ءَ بجائیں حق ءِ سرایاں۔ اے حق ءِ گپ آیاں۔ واقعی ٹالر مئے زرا نقصان دئیگ ءَ آیاں۔ واقعی ٹالر ادا ماہیگیر ءَ نان شبینہ ءَ محتاج کناں، ماہیگیر ءَ نا، اے زر برباد بیت، تو بھی برباد بے، بلے ایسی سا نشتگے۔ اے ماہیگیرانی، اے زر اے مئے براتیں، اشی ءِ سببا اے دکاندار بھی دکان چلگیں، اشی ءِ سببا اے زندگی ادا کسے چلگیں۔ تو چے گوشے؟ تو بگو، اے گپ ءَ چیا نہ کنے کہ حق ءِ سرایاں؟ اے گپ ءَ چیا نہ کنے کہ بارڈر ءِ گپ ءَ جنگ ءَ حق ءِ سرایاں؟ اے گپ ءَ چیا نہ کنے کہ چیک پوسٹ ءِ سرا تذلیل ءِ خلاف گپ ءَ حق ءِ سرایاں؟ اے گپ ءَ چیا نہ جنے کہ منشیات ءَ سجے نوجوان تباہ کتگاں؟ لوگ لوگ ءَ برو، گوادر ءَ جیونی ءَ چہ بگر تا اورماڑہ ءَ برو، لوگ لوگ ءِ توکا نوجوان کسے کرش ءِ فلانی ءِ زندگی کس محسوس کن، آ درد ءَ چہ مستریں درد مرچی بلوچ ءِ لوگ ءَ نیستیں کہ اے چک معصومیں گاراں، اے بچ گاراں، تو کائے بجائے سیاست کنگا، بجائے گپ جنگا، وت گپ جت نہ کنے، وت ترا جرات نی، وت تو لگوریے، وت تو نابودیے، دگہ جاگہ یکے جدوجہد کن تو آئی خلاف بھی پاد کائے۔ پرچا؟ پرچا؟ کس دہشت گرد نہ انت۔ دہشت گرد ہمایاں اے نوجوان برتگ انت، من اشی علی الاعلان گوشاں، علی الاعلان پھانسی دے بہ بدے۔ تئی عدالت چی واسطہ؟ برو قبل بجان بند بکن۔ چی عدالتاں؟ معصومیں چکاں چہ ترا ترسیں۔ آ مردم کہ کوہ تپنگ گون انت، برو آیاں گوں جنگ بکن، تو آیاں جنے، آ ترا جناں۔ ایشانی میار چی؟ کس گپ مجن، کس ہبر مکن۔ بلوچ چکا قلم دستا بیا، اے گناہ ہمشی۔ بلوچ چکا کتاب دستا بیا، اے گناہ ہمشی۔ چوشیں کرسیا قلندر و شما ہمے کرسیا پہ شما گواہتگے۔ آ کرسیا آدم ما عوام ءَ چہ ہر چیزا لوٹیں طاقت اشی نشتا، اشی سرا من بھروسہ۔ وت گپ جت نہ کن، دومی ءَ گپا نیلی۔ سیاسی کارکن، حیاداریں سیاسی کارکن انگاستاں۔ حیاداریں سیاسی کارکن، کمیٹڈیں سیاسی کارکن، باضمیریں سیاسی کارکن، انگا اے پارٹیاں دے توکا بازاں، بلے ما اشانی خاموشی ءَ یلہ دیتاں۔ ما نہ گوشاں گوں ما بیائے، بلے کم سے کم وتی پارٹیانی توکا اے گپا جنے کہ صاحب، شما وت ہچ کت نہ کنے، وت ہچ گپ جت نہ کنے، دومیگی کہ گپ جاں یہ راہ پرچا ڈنگر جنتاں؟ پرچا ڈنگر جنے؟ شمے بود و مدیتا۔ 40 سالیں مردماں آپ پہ ورگانے لجی گپے۔ انی بھی گوادرا، انی بھی گوادرا لوگ لوگا مئے مات گواراں آنڈو سرایاں۔ پرچا؟ گپتا داشتا، ما انی سوڑا چی پائپ لائن کاریں۔ جیونیا ما پائپ لائن نوکیں اڈ کنیں۔ جیونیا و سالاں سرا، سالیں آپ نے۔ پرچا؟ اے جبر و ظلم ءَ سیاسی کارکن برداشت کن؟ دو گپیں، یا سیاسی کارکن کستے دبتا، یا بہا زیرگ بیتا، یا مایوسیں۔ بلے من گوشاں مایوسی گناہیں۔ سیاسی کارکن بالکل جدوجہد کن، وتی پارٹی انت تو و گپ و بجن، سنٹ و مبی، گنگ و مبی، کر و مبی، کور و مبی، اے چیزاں گندگے۔ اگاں نگی دیتے کوریں، گپ نہ جن گنگے۔ بایدیں اے چیزانا پجا بیار۔ او ادا ما نشتگیں وتی جمہوری حقاں پو اور اے ثابت کنگ دے گا۔ ریاست ءَ بگو یا وتی دیما سیاہ کنے یا حقاں دے۔ دعا چی حقی بکن۔ تو گوشے، تو گوشے، تو گوشے واجہ آ ورنا دہشت گرداں۔ ادا و کس شین، کس تپنگ گون نے، کس تیر گون نے۔ ما ہچ نہ لوٹگیں مزنیں چیز۔ وقتی تو گوشے سی پیک، ما تچکا تچ گوشاں۔ آ سی پیک، آ ترقی ءِ لعنتیں کہ پیسرا گوادر بچاں مرسی من دیمے۔ مردمانی دل ءَ بکٹ۔ اولی حق منیگے، اولی حق مکرانے گے، اولی حق بلوچستانے گے، گڑا رندا۔ تو چے سرپد بیتا؟ تو ہمے داشتگا نابودیں مردم مرچی پریشاناں، آ پریشان آیاں شت کناں، یعنی واجہ آ پدا کایاں چمچائیں وتی شت کناں، بلے تاں چو بیتا۔ مرچی مخلوق آگاہیں، مرچی مخلوق ہوشیں، مخلوق پائے گئی شما کسیں فیس بک توکا کہ آپ منتے ازانا اے منتگا روگن در نے۔ انچو عقل ہوش مردم آ، انچو شعور مردم آ، انچو احساس مردم آ۔ بلیدہ ءَ زامران ءِ پنچ یونین کونسل ءَ بارڈر ءِ سرایاں، آ اودا مردم انچو مجبورانی کہ بلڈاں برواں۔ تو بلوچ ءَ زور مائیگریشن ءَ پرمائے وتی زمین ءَ چی؟ کجے بلیدہ زامران ءِ نمائندہ؟ گوشیں چی مارا گوشاں۔ ہما ورنا کہ گپ نہ جاں بلیدہ ءَ، پنجگور ءَ، کیچ ءَ، مکران ءِ ہر دمگ ءَ، اے 40 سالے کستیں اے مردمانی خلاف، گڑا آ وت بھی بلوچے نے، آ بلوچ سرزمین ءِ دشمنے۔ ما سیدھا سیدھا تچکا تچکے گپا کناں۔ بس ایں، ظلم بس ایں، جبر بس ایں، ترس بس ایں، خوف بس ایں۔ چی مارا پشتگے ما بہ ترسیں؟ بچ مئے بیگواہ، عزت مئے محفوظ نہیں۔ پس چارینگ بھی ٹوکنے۔ پس چارینگ بلوچ شمارا یقین کن ٹوکنے۔ شپانک مارا جست بکن برو، شپانک مارا جست کن بے۔ مچ کدک قبضہ آیاں، آپ چمک قبضہ آیاں۔ پنجگورا، بلیدہ ءَ، اے جاگہ انٹرنیٹ نہیں، پرچا نہیں؟ ادا دے۔ تو مارا ترسین ما، خوف زدہ مکن۔ نی ثابت بی کہ آ ورنا کہ کوہ شتگاں آیانی غلطی ایں، تئی غلطی ایں، شبی دنیا ءِ دیما ما ظاہر کنیں کہ ما جمہوری طور وتی حقاں لوٹیں، تو حقاں دئے نہ دے۔ تو حقاں دئے نہ دے۔ ما وتی رائٹاں لوٹگیں۔ تو ثابت بکن ریاست کہ ما رائٹاں دئے گئے۔ دروگ مہ بند کہ شما تیار بیتا، صبر کنے، ما صبر کنے، لاہور اورنج ٹرین صبر نہ کن۔ ما صبر کنے، آ اود موٹروے صبر نہ کن، عجیبی صبرے۔ ڈگار منی، جاگہ منی، بنجا منی، زر منی، وطن منی، سجن سر تو سی پورٹ اڈ کتا، دئی دگراں گڑا ما پرچہ قبول کنا، منی بچو بزگا۔ منی چک چو بزگاں۔ اے پورٹ ءِ دروازگ ءَ تو اے لوکل مردماں پترگا نئیلے۔ اسٹیڈیم اڈ بیگے، ما سیدھا گوشاں جی ڈی اے کسے، ڈی جی اے چبلائیں چی اے۔ جلدی ادا کسے اسٹیڈیم ءَ پچ کن کہ نوجوان لیب کناں۔ اے کسی پتے نہیں بابا بیزنجو اسٹیڈیم۔ ورنہ لیب ءَ نئیلے، ورنہ پکنک ءَ نئیلے، ورنہ وانگ ءَ نئیلے، ورنہ چی بکناں؟ منشیات نیما برواں، برباد کنش، ما آنی وتی چکانی بربادی ءَ برداشت نہ کنیں۔ آئی ءَ پہ مئے سر رو بل رو۔ اے درد ءَ کئے محسوس کن؟ من ہر وہد ءَ شمارا گوشاں، اے درد ءَ ہما محسوس کن کہ اے درد ءَ چہ گوسا۔ اے درد ءَ ہدایت الرحمان ہمے واسطہ محسوس کن کہ تئی کرا بجلی نہیں، گڑا ہدایت الرحمان لوگا بھی بجلی نہیں۔ آ محسوس نہ کن کہ 50 لکھ کے جنریٹر جتگی لوگا۔ تئی لوگا آپ نے، ہدایت الرحمان لوگا آپ نے۔ تئی چک ہما اسکولا وانگے، ہدایت الرحمان چک ہما اسکولا وانگے۔ تئی چک ہما اسپتالا رو، ہدایت الرحمان چک ہما اسپتالا رو۔ پمے خاطر شمے دردا آ زان۔ شمے دردا آ مردم نزان کہ سور ءَ کسے چمچہ ءَ گوں پیدا بیتا۔ مکران ءِ درستیں ورکراں ما گوشاں، مکران ءِ درستیں عوام ما گوشاں۔ اے درستیں نمائندہ، اے 13 نمائندہ شما آزمائیتگاں۔ 13 نمائندگے موجودیا ناصر آباد ءَ لوگ قبضہ۔ شریں تو دگے و ہچ مگو، ما نگوشیں تو جنگ بکن، بلے اے گپ ءَ شما نمائندہ کت نہ کنے، واجہ لوگے مردے تو پرچہ قبضہ کتا؟ اے گپ ءَ بھی کت نہ کنے، ادا بھی شمے زبان گونگے، گومازیا لوگ قبضہ، مندا لوگ قبضہ۔ ہما جاگہ ءَ رواں برزگا ننداں کہ لوگا بلوچاں بے شرف کناں، یعنی لوگاں پرچا؟ اے نمائندہ خاموشاں۔ مردے شو بادشاہ جنگل ءَ ترگا۔ و ہما روچ بھی آ آئی ہواری۔ زرا تباہ مکن، ڈالراں کنے۔ اے ردے گپے۔ ما کہ گوشیں بارڈر۔ ادا یکے بچاری، اے راہ، اے کشکاں کہ بلوچانی بچ محنت کناں، تیلے کاراں، خوردنوش سامانے کاراں، آئی ءَ را تو نئیلے۔ کجا برواں؟ آ کشکاں بچار، آ راہاں بچار، ہمے راہ و کشکاں کدی کدی گاڑی ہراب باں، تنا و شدا اے بیچارہ وتی زند ءَ چہ رواں۔ وت بتا زیرگاں، وت بتا۔ تیاب ءِ بتا زیرگاں، بارڈر ءِ بتا زیرگاں، او ما مخلوق ءَ گوشاں، اے کمیٹی کہ کدی آل پارٹیز ءِ نام ءَ اڈ باں بارڈر ءَ، اے کمیٹی کہ کدی کمیٹی ءِ نام ءَ بارے چی ءِ نام ءَ اڈ باں، اے درو دزاں، اے درو دز۔ اے کئے حق داتگ؟ منا حق کہ منا زمباد نی، من ڈرائیونگ نزاناں، منا زمباد گاڑی نی، منا چے حق استے من ٹوکن ءَ۔ سہنیں بلوچاں من سلام کناں، من یک گپے گوشانے، کسی ریپینگا میائے، وت متحد ببے، ضروری نہیں اے کسے دپ چٹے کسے لیڈراں واسطہ۔ اے دپ چٹیں مردماں، اشاں ہر وہدا شمارا با کتا، ہر وہدا احتجاج کتا، شمارا ڈی سی دفتر دیما نادیتا، تا شتا وتی سودا جتا، وتی کاروبار کتا، شمے گپ نہ جتا۔ ہر وہدا شمے سودا جتگیں، اگاں شتگاں ایف سی ءِ کسے کرنل جنرلی کرا، بریگیڈیئر کرا، شمے سودا جتا۔ نی سودے بازاں بلے، وتی تہا چہ رہنمائی پیدا کنے، وتی تہا چہ لیڈرے پیدا کنے، پروم ءُ پنجگور ءِ عوام ءَ ما گوشاں۔ اور ہما مردم بہ بی کہ وت اے کارا کن، اے سیاسی مردماں ہر چیز تباہ کتا۔ فٹبال ءِ لیب نہ زاناں، فٹبال ءِ صدراں۔ بارڈر ءَ گاڑی ءَ نے، بارڈر ءِ صدراں۔ اے چی ایں؟ اے و 80 پادی للکاں، ہر جگہ اشانی پاد گونے۔ مردے بادشاہ شو جنگلیا۔ جنگل ءَ ترگ، ترگ، ترگا آئی ءَ چارت۔ نا صاحب، یک ملکے ءَ لہتے حملہ وار اتکاں۔ حملہ وار اتکاں جنگلے ءَ۔ جنگلے ءَ یک مردے دار گڈ۔